بحده أسنبادي دمتي ساربرايز زبل هياب أب إيدي توهبني إذا هياب صبو غيرو تعشقو سلازنبري نخو خفتو تتنكيغي جيزي وسيد اللي إذا هياب مسكفتكو وغينا كأمنو زتساق من نقرات أو وشتو تانحني أكالاتي رهات كورني كنكتكت جيزي أي وسدن مسبع البيتي كامن اللالي 4 عامت غيرنا لنا ليلنا أبزي أوروباي بحنساب كامن نبركا 3 عامت أوصيرنا لنا أبزي ناي 3 عامت قعزو بحنساب أبز نبرنالو جيزي كلتينا هرفانن دليتن ناي ولاد اندهالونا فتاري سلزي فقودو قلعا كنركباي كالنان إذ مالت بعال بيتي كتأنس أي كالتن إذي كأمنو زتساقمن زلو هياب زتوهاب كلو جيزي جن دحرتي مجشا زنبرني كاب أفريقيا حدا ورحي جيري مستملسكو دحريو حدا سومنيو زخون زلو أبز جيزي إخاني ساربرايز بحال زلوخو تردئكم يخون إذي أوشتي باكو تعشو بتصنحني نايت انسي مرمرا بعال بيتي تاني سلوخو زبل هياب يتصنحني إذي نخا أمنو زتساقمني إيخانعي هياب زبحال اللي زلو إيحوات كافتا معلتتيا بعال بيتي تاني سلخو كابتبلني اي حاغوس اي غواهي كوينني كل نغرات تحاويسني هيوتي تبالاشو مغنياتو كامنا سلازي كالكو نز نغرات زي كامنون بعال بيتي كامنان زي غبورني نغرات اندحر حاليو انا حكمنا مرمرا كابز غبركو امخان بعال بيتي غلص كوينه زي نغركوا نغر اندحر حاليو انا بحكيمي زتنغرني نغرات نايزر اي دخامات كيركا سلازلخا نسخا كتولدلو زلو تخولتات بطعمي صبيبيو كام مئتي حموشت مئتاوي تخانسخا ناي ولاد عدل انت رخبكا زبل ملسي توهيبنيو إذا قن أنا فرحي سلازلني بعال بيتي قديفاتني كي تخيد كي تفتحني زبل حسابات سلازنبرني صبو غيره بقلتي أي نقر كوان ناي حادينا تساقم يخون ناتكي تساقم يخون ناتي تساقم يخون سلازي دحان كعرئي فتار كهبنا يندابلكو يقوى عزنيري كمزي حجمت إنزولو زي من نقرات جن أي تتصبخون أبزي ناي تشعات ورحي زلو قلزا جن بعال بيتي كساب تحرس كأمنو سلازي كالكو نزتفت يروزلو نقرات بوغني زرليني مصنعتي كقبر صنيحي قالي كافت مصنعتي خاا مسمن كم تغيد مسمن كم تتصححف نابي قشانيرا بدحري حدو شبز التلالي تيقي علو دزبل نقر بزوح مصنعتي كقبر فتيني قالي ترطاري كاب زحضر كلهم نقرات اندحرها اليوم ابناي بعال بيتي موبايل كاب زرخب كووم سئلتات يوم نزوم زرخب كووم سئلتات ابي كم استسالتهم كحتى ابزفتهم كل جيزي ابقصا قالي نبب نسات هبني ملسجن انداخستو محازاي مدك اسيوم كوي كتصبغ مش دسك بلكا اندابلت نز نقرات زي ملسي هباتني كندي اقدستي نتبتات كندي اقدستي سئلتات الى زحاسكوم نقرات اندحرها اليوم 3 يوم ازوم سئلتات زياتهم زخونه مسلي زر ينايسب يبلومن جين اتي مدقسجن بطعمي حده صبق سئلي حده ناي مدقسي غزاي مسلمو ازي ابي كخوني خيل زبل حسابات سلازنبرني نزوم سئلتات زياتهم يخانه مصنعتي كوسدلهم فتينه كم زوسر كلهم نقرات اندحر حليخا حدا رقص زخونه ملسي كرخبولهم كيله بزي مخنيات ازي ايخا انا نززبنا قال نقر تمرتي كهوبو سلازخيل ازي زانتا ويون ازا انا غيري زلخ نقرات بزح كنمهارلو سلنخيل ناب حزبنا كوبلون كقربون دليتي كوين زلو يبل ازي حونا كابزوم 3 سئلتات زياتهم زرخوبو مستير اندحر حليو ابي كم استسالتو ابي ناي ادراشا أبيناي جيزين ساعتن كم استسألتو كل نجاراتو سلزفلته بز نجارات زي مسكرنت كحز بقيعو زود زي بعال بيتو كابزهابتو ملسجن إذا كون دا محازاي مدك أسيومي كتصبغ مش أب كم زي تنبر زلا محازاي إلى نجاراتو نريع نسو كابز رخوبو عدراشان جلنجن إذا سئلتات زي ولا حدا نجر زرخب أينو برون نعدل نجارات دحرت نسو كوم إلو مسحتتا إزوم سلزيوم دم سيساتوميا نسجن غوريحو سلصنحي افتناتاس الغيرو سكرينشيت غيرو وسيدو ناب موبايلو اسغيرووم كومون سكرينشيت كاي وسدون ناب موبايل ناتو اسغيرووم سلصنحي بز نغرات زي مستيرو كحزو كيلو كساب تحرس بعال بيتو كساب تحرس مالت بسلام قلعا كساب تغلاغل عقل غيرو تصبيوا اتنسا زولدتلو معالتن اتنسا زتسالتلو غيزين
ክልቲኡ ትድምሩ ክርኤን ከሎ ናይ 9 ወርሕን 5 መዓልትን ገይሩ ዝፍልልይ እዚ በዚ መንገዲ እዚ ከዓ ካልኣይ ተደራቢ ምስክር ክረክብ ክኢሉ ድሕርቲ ኩሉ ነገራት ምስክርነት ክኾነኒ ይኽእል እዩ ጭብጢ ክኾነኒ ይኽእል እዩ ዝብሎ ነገራት ምስ ኣከበ በዓል ቤቱ ኮፍ ኣቢሉ ኣነ ነዚ ነገራት እዚ ክሳብ ሕጂ ብዓቕሊ ተጸብየዮ ክሳብ ቆልዓኺ ብሰላም ትገላገሊ ተጸብየኪ እዚ ነገራት እዚ ግን እዚ ቆልዓ እዚ ግን ናተይ ከም ዘይኮነ ብሕጂኡ ክነግረኪ ይደሊ ብኸመይ መንገዲ ካበይ ወሊድክዮ ኩሉ ነገር እንድሕርዳ ግልጽ ጌርክ ተነጊርክኒ ዘይንረዳዳኣሉ ምኽንያት የለን ኣነ እውን ዝሓባእኹኺ ምስጢራት ስለ ዘሎ ክነግረኪ ይኽእል እየ እዚ ማለት ምስጢር ክብሎ ይክእልኒ ግን ኣነ ከም ዘይወልድ ተነጊርኒ እዚ ክብል ከለኹ ክሳብ 500 ጥራሕ ዕድል ዘለኒ ኣነ ንኽወልድ በዓል ቤቱ ግን ግልጽ ኮይና ክትዛረብ ኣይከኣለትን እቲ ሓቂ ከተውፅኦ ኣይከኣለትን ነቒፃ እዚ ናትካ እዩ ስለምንታይ ትጥርጥረኒ ኣለኻ ኣነ በዓል ቤትካ እንዴ ክንዲዚ ዓመት እንዴ ምሳኻ ሓዳር ገይረ ናብ መን ክዘውር ኢኻ ትብለኒ ዘለኻ ኣንኮራ ቆልዓ ወሊድና ውላድ ረኺብና ኢልካ ኣብ ክንዲ ትሕጎስ ስለምንታይ ኢኻ ድሕር ትብል ዘለኻ ኣብ ኣፍሪቃ ገሽካያ ዝነበርካ ኣብኡ ስለ ካልኦ ስለ ዝፈተኻ ዲኻ ካልኦት ስለ ዝተራኸብካ ዲኻ ስለምንታይ ኢኻ ሕጂ ንዓይ ትጠልመኒ ዘለኻ እዚ ፈቲኻ ጸሊእኻ ናትካ እዩ ብሕክምና እውን ከተረጋግጽ ትኽእል ኢኻ ኢላ ብላዕሊ ክትኮነሉ ፈቲና ንሱ ግን ልባ ደጊፉ እዚ ቆልዓ እዚ ኣይናተይን እዩ እዚ ንስኺ ተሳኢልክዮ ዝነበርክ ስእሊ ናይ ሓደ ሆቴል ዕለት ክንድዝን ሰዓት ክንድዝን ዝተሰኣልክዮ እዩ እዚ ስእሊ ዝን ዝተሰኣልክዮ ዕለት ንስኺ ዝሓረስ ኩሉ ክልቲኡ ድሙር ክርኤን ከለኹ 9 ወርሕን 5 መዓልትን ይገብር ኣሎ ኣነ ዝገሽ ኩሉ ነገራት እንድሕር ሃልዩ ግን ናብ 10 ወርሕን 2 ሰሙንን ይኸይድ ኣሎ ቆልዓ ኣብ 10 ወርሕን 2 ሰሙንን ክውለድ ኣይክእልኒ እዩ እንደገና ኸዓ እቲ ስእሊ ረኺበዮ ዝነበርኩ ደምሲስክዮ ስለምንታይ ደምሲስክዮ ኣነ ግን ከይደምሰስክየን ከለኺ ስክሪንሺት ኣብ ሞባይልኪ ኣበይ ከም ዝተሰኣልክዮ ሰዓት ክንደይ ከም ዝተሰኣልክዮ እንዳገለጸ ከሎ ስክሪንሺት ወሲደ ኣለኹ ነዚ መስል ኤንድዘን ናብ ናተይ እውን ኣመሓላሊፈየ ኣለኹ እዚ ስእልኺ ስለምንታይ ከደምሲስክዮ ስለዚ ንስኺ ግሉጽነት ሃልይኪ እንድሕር ደኣ ብኸምዚ ምኽንያት ከምዚ ገይረ እንድሕር ደኣ ኢልክኒ ኣነ ጸገማትኪ ዘይርዳኣሉ ምኽንያት የብለይን ክርዳኣኪ ይኽእል እየ ምናልባት ናይ ቆልዓ ህርፋን ስለ ዘለኪ ከምዚ ጌርኪ ተጋጊኺ ክትኮኒ ትኽእል ኢኺ ነዚ ወሪዱ ዘሎ ጌጋ የቕሬታ እንድሕር ሓቲት ኩሉ ግን እንድሕር ኣሚን ኩሉ ግን ኣቦ ወድኺ እንድሕር ደኣ ፈሊጥኪ እንድሕር ደኣ ነጊርክኒ ግን ኣነ ነዚ ጌርክዮ ዘለኽ ነገራት ሸለል ዘይብሉሉ ምኽንያት የብለይን ምኽንያቱ ናይ ውላድ ህርፋን ስለ ዘለኪ ኣብ ከምዚ ነገራት ጌጋ ውዒልኪ ክትኮኒ ስለ ትኽእሊ ነዚ ነገራት እዚ ዘይንረዳዳኣሉ ምኽንያት የለን ስለዚ ብግልፂ ንገርኒ ኢሉ እዚ ሰብ እዚ ከረዳኣ ክኢሉ ነዞም ዝወዓለቶም ጌጋታት ክትኣምነሎም ኣይከኣለትን ወድኻ እዩ ኣይበለቶን ብሕጋዊ መንገዲ ግን ናይ ፍትሕ ነገራት ሓቲቶም በበይኖም ሰላም ገይሮም ይነብሩ ኣለዉ ስለዚ ኣብ ዝምዕቡል ግዜ ስለምንታይ ኢና ኣብ ከምዚ ነገራት ከይፈለጥና ኣብ ከምዚ ንኣቱ ዘለና እዚ ቴክኖሎጂ እዚ ካሊእ እዩ ዘምጽእ ዘሎ ስለዚ እሞ ከዓ ማዕረ ህይወት ማዕረ ውላድ ማዕረ ዘይናትካ ውላድ ናትካ ኢሉ ንስኻ ንሓደ ኣቦ ከተረክቦ እዚ ናይ ብሓቂ ሕልና ዝጎደሎ ነገራት ስለ ዝኾነ ኣብ ከምዚ ዓይነት ጌጋታት ኣብ ከምዚ ዓይነት ነገራት ከይንኣቱ ይሕዋት ንጠንቀቕ ስለዚ እዚኣ ዓባይ መልእኽቲ እያ ናፍቲ ብኸመይ እዩ ረኺብዎ ነዚ ስእልታት እዚ ብኸመይ ክፈልጦ ክኢሉ ዝብል ሕቶ ምስ ንሰግር ግን ሓደ ብሓደ ስቴፕ ባይ ስቴፕ ኣብዛ ሞባይል እዚኣ ከርእየኩም እየ ንስኻ ሞባይልካ ዝተሰኣልካሉ ግዜን ሰዓትን ኣበይ ከም ዝተሰኣልካ ኣበየናይ ኣድራሻ ኣበየናይ ግዜን ሰዓትን ከም ዝተሰኣልካዮ ክትሕብረልካ ተዘይደሊኻ ወይ ድማ ንስኻ ዝተሰኣልካዮም ስእልታት ኣበይ ከም ዝተሰኣልካዮም ሰዓት ክንደይ ከም ዝተሰኣልካዮም ክትሕብረልካ ምስ ትደሊ ኣብ ከምዚ ዓይነት ሴቲንግ ኢኻ ክትቅይሮም ትኽእል ከም ተወሳኺ እውን ሓደ ስእሊ ተሳኢልካ ንሓደ ዓርክኻ እንድሕር ዳ ሰዲድካሉ እዛ ስእሊ እዚኣ ኣበይ ከም ዝተሰኣልካያ ሰዓት ክንደይ ከም ዝተሰኣልካያ ሓበሬታ ሙሉእ ዘይጎደሎ ስለ ትህቦ ነዚ ትሰዶ ዘለኻ ስእሊ ኣበይ ከም ዝተሰኣልካዮ ክትፍለጥ እንተዘይደሊኻ ሕጂ እውን ኣብዚ ሰቲን ኣቲና ኢና ክንቅይሮ ዘለና ብሓፈሻ ግን ናፍታ ቪድዮ ክብለኩም ሓቢርና ንከታተላ ጽቡቕ ጌርና ንርኣያ ብዙሕ ነገር ክትምህረና ስለ ትኽእል እዛ ቪድዮ እዚኣ ናብ ብዙሓት ክትበጽሕ ሼር ላይክ ኮመንት ንግበረላ ብዓብዩ ከዓ ኣብዚ ቻነል እዚ ሳብስክራይብ ዘይምሕማቕ ቴንክ ዩ
ስለዚህ ናብዛ ቪዲዮ ከብለኩም መጀመሪያ ጊዜ ኣብትናትና ሴቲንግ ክንኣቱ ክንክእል ኣለና ካብዚ ሴቲንግ እዚ ከዓ ናብዚ ክንከይድ ንኽእል ኣብ ስታሕቲ ከም ንሪኦ ዘለና ፕራይቬሲ ኤንድ ሴኩሪቲ ምስኣትና ናብዛ ቀዳመይቲ ዘላ ሎኬሽን ሰርቪስ ንኣቱ ድሕርዛ ሎኬሽን ሰርቪስ ምስተወቕናያ ንሳ ከዓ ናብዚ ተስክረና ኣብዚ ላዕሊ ከም ንሪኣ ዘለና እዛ ሎኬሽን ሰርቪስ ትብል ዘላ ተወሊዓ ኣላ እታ ቀንዲ ኣገዳሲ ነገር ኣብዚኣ እታ ካሜራ ኢና ክንጥውቃ ዘለና ስለዚ ካሜራና ዝሰኣለቶ እንድሕር ደኣ ቦታን ሰዓትን ክትሕብር እንድሕር ተደሊና ነዛ ዋይል ዩዚንግ ዘ ኣፕ ዝብል ዘላ ክንጥውቃ ክንክእል ኣለና እንድሕር ደኣ ተዘይደሊና ከዓ ነዛ ኔቨር ትብል ዘላ ንጥውቃ ስለዚ በዛ መንገድ እዚኣ ጌርና ሞባይልና ዝሰኣለቶ ክትነግረልናን ዘይ ክትነግረልናን ብኸምዚ መንገዲ ጌርና ሞባይልና ከነፍቅደላ ይግባአና የሕዋት እዛ ቪዲዮ እዚኣ መሃሪት ኮይና እንተረኺብኩማ ናብ ብዙሓት ክትበፅሕ ሼር ላይክ ኮመንት ዘይምሕማቕ ብዓብዪ ከዓ እዛ ቻነል እዚኣ ንክትዓቢ ሳብስክራይብ ዘይምሕማቕ ቴንክ ዩ